الخير وجينا بلفارد الرياض. إيه. وحصلنا بعد حبتين. هلا والله ما شاء الله. هذا جزران راح اياهم ما شاء الله تبارك الله. الله يحفظكم ان شاء الله ويوفقكم وتروحوا المدرسة ان شاء الله. ان شاء الله. ها؟ اقول الله يحفظهم ان شاء الله وشكرا لكم معاهم. شكرا شكرا حبيبي. السبعة راح نكملهم ان شاء الله. اي كملوهم كملوهم الله يحفظهم. bye bye. حصلناهم وصورناهم ما شاء الله. بيكملونهم 7 الحين، هم 4 باقي 3 ان شاء الله يلقون ال3 ويكملون ال4 ويتمشون في البليفارد في الرياض. نطقها صعبة بس ما شاء الله تبارك الله على البليفارد. حياك الله النوري. لا لا ما شاء الله. وفي تعديلات، في تعديلات جاية ان شاء الله توسعون صدركم ان شاء الله. يلا مع السلامة و bye bye.